خانپور مھر مان خبر اوهان سان شيئر ڪنداسين. خانپور مھر ۾ مڪاني چونڊن دوران مبينا ڌانڌلي ڪرڻ خلاف پي پي ڪارڪنن پاران آر او آفيس آڏو ڌرڻو هنيو ويو آهي. عبدالرزاق خان مهر، سڪندر چاچڙ، اقبال مهر ۽ ٻين جي اڳواڻي ۾ آر او آفيس آڏو ڌرڻو هنيو ويو آهي. مظاهرين الزام هڻيندي چيو ته آر او کانگڙا جي جي ڊي اي وارن کان پئسا وٺي رزلٽ بدلائي اسان جي اميدوارن کي هارايو آهي. خانپور مر مان خبر آواز شيئر ڪيون پيا. خانپور مر ۾ مڪاني چونڊن دوران مبينا ڌانڌلي ڪرڻ خلاف پي پي ڪارڪنن پاران آر او آفيس آڏو ڌرڻو هنيو ويو آهي. عبدالرزاق خان مهر، سڪندر چاچڙ، اقبال مهر ۽ ٻين جي اڳواڻي ۾ آر او آفيس آڏو ڌرڻو هنيو ويو. مظاهرين الزام هڻيندي چيو ته آر او کانگڙ جي جي ڊي اي وارن کان پئسا وٺي رزلٽ بدلائي اسان جي اميدوارن کي هارايو آهي. خبر اوهان سان خانپور ڀر مان شيئر ڪيون پيا. خانپور ڀر ۾ مڪاني چونڊن دوران مبينا ڌانڌلي ڪرڻ خلاف پي پي ڪارڪنن پاران آر او آفيس آڏو ڌرڻو هنيو ويو آهي. عبدالرزاق خان مهر، سڪندر چاچڙ، اقبال مهر ۽ ٻين جي اڳواڻي ۾ آر او آفيس آڏو ڌرڻو هنيو ويو آهي. مظاهرين الزام هڻيندي چيو ته آر او کانگڙ جي ڊي اي وارن کان پئسا وٺي رزلٽ بدلائي اسان جي اميدوارن کي هارايو آهي. خانپور مھر مان خبر اوهان سان شيئر ڪيون پيا. خانپور مھر ۾ مڪاني چونڊن دوران مبينا ڌانڌلي ڪرڻ خلاف پي پي ڪارڪنن پاران آر او آفيس آڏو ڌرڻو هنيو ويو آهي. عبدالرزاق خان مھر، سڪندر چاچڙ، اقبال مھر ۽ ٻين جي اڳواڻي ۾ آر او آفيس آڏو ڌرڻو هنيو ويو آهي. خانپور مھر مان خبر اوهان سان شيئر ڪيون پيا. خانپور مھر ۾ مڪاني چونڊن دوران مبينا ڌانڌلي ڪرڻ خلاف پي پي ڪارڪنن پاران آر او آفيس آڏو ڌرڻو هنيو ويو آهي.